إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم بعد صبا تیرا گزر ہو جائے جب سوئے حرم بعد صبا تیرا گزر ہو جائے جب سوئے حرم میرا سلام کہنا انہیں میرا سلام کہنا انہیں جو ہے نبی محترم إن نلت يا ريح الصبا يوما إلى